ها. مزي واري چانهه، چانهه بابا مزي واري آ. ماما چانهه جون ڳالهيون ڇڏي ڏي. ها نه؟ ها. ها. دوڌ پتي چانهه ماما، اصل دوڌ پتي چانهه. ها. واه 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 واه. ابا هاڻي ڳالهه ٻڌو. ها. آئون آهيان تڪڙو، چانهه جا پئسا ڏئي آئون وڃان ٿو، ٺيڪ آ نه؟ اي چريو ٿيو آهين ڇا ماما؟ ڇا ٿيو؟ ماما. ڇا جا پئسا ڏيندين؟ اسان جي هوندي تون ڪيئن ٿو پئسا ڏين، چريو آهين يار. بابا هاڻي اسين هي ٻچا اسان جا، اسين پئسا ڏينداسين نه. بابا تون بي فڪر ٿي هليو وڃ، اسان جي هوندي تون پئسا ڏيندين يار. اسين صفا غريب مسڪين ٿوري آهيون ماما، سنگت اٿي ويٺي وارا آهيون، اسين ڪو مڙئي ماڻهو ٿوري آهيون، تون چاهين پئسا ڏيندين، اسين معنيٰ پنهنجي عزت وڃايون آهن. تون وڃ، تون وڃ، وڃ، ڪو مسئلو هروڀرو پئسا اوهان کي ڏيڻا آهن. ڪو مسئلو، اسين ڏينداسين نه بابا. چار کن ڪيڪ به کاڌا آهن. اڃا ڇو چار ٻيا گهرايون؟ اڙي بابا تون وري تون ماني کا يار. اڙي واهه يار، الله سائين اوهان کي ڪنج ڏي، ٺيڪ آهي نه؟ چڱو پوء هاڻي آئون هلان ٿو. ٺيڪ آهي. پئسا اسين پاڻ ڏيئي ٿا ڇڏيون، ڪو مسئلو ڪونهي. چانهه ڪيئن يار؟ چلو چانهه اصل دودھ پتي. ها تڪڙو ٿي پئسا ڏئي چ هلون. هين؟ چئين ڇا پيو؟ پئسا ڏئي چ هلون. پئسا آئون ڏيان؟ پوء ٻيو ڪير ڏيندو؟ اري تون ڏئي اچ يار. مون وٽ پئسا ڪٿي آهن؟ توکي مون صبح مان ئي ٻڌايو آئون خالي آهيان، آئون ته تنهنجي آسري آيو هوس نه. تو وٽ پئسا ڪونهن؟ مون وٽ ڪونهن نه پئسا. اري پر مون وٽ پئسا ڪونهن. تو وٽ پئسا ڪونهي؟ اڙي نڀاڳا پوء ٺلهي ڪوڙي ان انا ۾ ماما کي به چيو ٿي ته تون وڃ اسين ٿا ڏيون چانهه جا پئسا. آخر ماما به ويو هلو. هاڻي؟ اڃا مون ته ماني ئي سڙا پئي. پوء؟ پوء ٿان ڌوڻي اچڻي ٿا. قرآن وڏو ڪاريگر آهيان. هليا پٽ هل هل.